ومن الناس والدواب والأنعام مختلف ألوانه كذلك إنما يخشى الله من عباده العلماء إن الله عزيز غفور۔ و ہمے پیما انسانانی تہا و دلوتانی تہا و چارپادانی تہا ہنچیں ہست کہ آیانی رنگ جدا جدا انت۔ بے شک آئی ءِ بندیانی تہا چہ آئی ءَ ایوکا ہما ترسنت کہ آیاں علم و زانت ہست۔ بے شک اللہ زبردست و مزنیں بخشوکیں ذاتے۔ مراد دین ءِ عالم و زانتکاراں، بزاں ہما کہ قرآن و حدیث ءِ زانوکاں و ہمائی ءِ رہبند ءَ زندگی کنوکاں، طریقہ ءَ زندگی کنوکاں۔ دنیا ءِ مردمانی تہا اے پڑ ءِ مردم چہ آدگراں گیشتر چہ اللہ ءَ ترسوکاں۔ و اے سبب ہمشیں، ہمینچو کہ انسان ءِ زانت و علم اللہ ءِ بابت ءَ گیش بی، ہمینچو آئی ءِ ترس چہ اللہ ءَ گیش بی۔ دومی چیز اش انت کہ آ ہوں انسان انت و پمشا چہ آیانی دستا گناہ بی، بلے چو کہ آ وتی گناہ ءَ گناہے زانت، پمشا چہ آدگراں زیتر آئی ءَ توبہ نصیب بی۔ عبداللہ ابن عباس گوشیت کہ عالم چہ اللہ ءِ بندیاں ہما انت کہ آ اللہ ءِ گوما شریدار جوڑ نہ کناں و آئی جائز کتگیناں جائز و آئی حرام کتگیناں حرام زاننت و آئی حکمانی احترام ءَ کننت و آئی گوما ڈیک دیگ ءِ و وتی عملانی حساب و داد ءِ سرا یقین دارنت۔ و عبداللہ ابن مسعود بیان کنت رضی اللہ تعالی عنہ کہ علم ایوکا بازیں روایت کنگ ءِ نام نہ انت، بلکہ چہ اللہ ءَ گیشتر ترسگ ءِ نام انت۔ و مالک بن انس گوشیت کہ علم ایوکا بازیں روایت کنگ ءِ نام نہ انت، بلکہ اے اللہ ءِ یک نورے کہ اللہ پاک آئی ءَ انسان ءِ دل ءِ تہا دور دنت۔ تفسیر ابن کثیر۔